الیکشن ٹربیونل بلوچستان ءَ سرفراز بگٹی ہلاپ دائر درخواست ہلاس کتا۔ جسٹس روزی خان سرا جوڑ بوتگیں الیکشن ٹربیونل ءَ گوستگیں روچ ءَ درخواست ءِ فیصلہ محفوظ کتگ۔ سرکار ءِ نیما چہ ایڈوکیٹ جنرل بلوچستان آصف علی ریگی ءَ الیکشن ٹربیونل ءَ کیس ءِ پیروی کتا۔ سرفراز بگٹی ءِ نیما چہ ایڈوکیٹ کامران مرتضی، جمیل آغا و ایڈوکیٹ نور جان بلیدی ءَ کیس ءِ پیروی کتگ۔ الیکشن ٹربیونل بلوچستان ءَ سرفراز بگٹی ہلاپ دائر درخواست ہلاس کتا۔ جسٹس روزی خان سرا جوڑ بوتگیں الیکشن ٹربیونل ءَ گوستگیں روچ ءَ درخواست ءِ فیصلہ محفوظ کتگ۔ سرکار ءِ نیما چہ ایڈوکیٹ جنرل بلوچستان آصف علی ریگی ءَ الیکشن ٹربیونل ءَ کیس ءِ پیروی کتا۔ سرفراز بگٹی ءِ نیما چہ ایڈوکیٹ کامران مرتضی، جمیل آغا و ایڈوکیٹ نور جان بلیدی ءَ کیس ءِ پیروی کتگ۔